መቸም ከም ሰብ ኮይንካ ተፈጢርካ ሽግር መናብርትናዩ ሓጎስ ሓዘን መናብርትናዩ ስለዚህ ንሕና እውን ኣብ ህይወትና ሓደ ዓይነት ሽግር ሓንሳብ ተደጋጋሚ ሓደ ዓይነት ፀገም መጋጥመና ኸሊ ኣብ ክንዲ ነቲ ሱር ናይቲ ሽግር ሪኢና ወይ መሚና እንታይ ክገብር ይኽእል ብኸመይ መንገዲ ክፈትሖ ይኽእል ኣብ ክንዲ ንብል ሓፂር ስጉምቲ ክንወስድ ንብገሲና ኣብ ከምዚ ከነስተውዕለሎም ዘለና ኣገደስቲ ነጥብታት ሎም መዓልቲ ክንዛረብ ኢና ማለት እዩ ሰባት ببزح መንገድታት ወይ ببزح ሽግር ክንሓልፍ ንኽእል ኢና ሓንቲ ሽግር ምስ ሓለፈት እቲ ሓንቲ ፀገም ከተጋጥመካ ትኽእል እያ ንዓምስ ፈትሐኻ ካልእ ፀገም ከጋጥመካ ይኽእል እዩ እዚ ግን ዝኾነ ኣብ ህይወትካ ከምፅኦ ዘለዎ ውፅኢት ስለ ዘሎ ካብ ዜሮ ተበጊሱ እግዚኣብሔር ሽግር ያምፃልካን እዩ ንዑ ምስ ፈትሐኻዮ ሓደ ለሰን ወይ ሓደ ትምህርቲ ተማሂርካ ኣለኻ ማለት እዩ ኣተሓሳስባኻ ዓቢኻ ኣለኻ ኣብቲ ነገርቲ ማስተር ጌርካ ኣለኻ next level كاتمثل لك كم زجيم مالتي حنتي level مس حلفك تخاليت level كأوابر تعزبلت سالسيتي شعوب بمول أنت level مسوات أخي أنت أبتات صوت أبتا جيم بمول أن مستعودك كلا أجزي خدق من زقل له هنا لك نهوت كقومي إجزابي هير تقليل زهبنا حنساب شجر كجات من نخلقن أبكندي تنيلنا مسوشتنا نزارب تنيلنا نوشتنا خنسوم عقندي نفتن أب مررن أب زيد اللي وقسان نأتمو أتي كن فتح خنوم تزجبنا يدفننا. جلزي لو ما عندي تدقق قام الشجرات يموت خات تدحليهم تدقق قام تأجم يوقان فخات تدحليهم كم من تا يوم إلك خت مرمر عليك. زم حجين تقصم نتبتات أو أتوكير كخت عزبت عليك. كم من تا يكون خون. زجات مخا شجرات نالبات إجابير يفتنا كهلو خوني ببها لاونالو إجابير نزفت ويزفتنا. سلازفت وكا يفتنا كمالت نت شجرت جنك تحلفوت كلالك نت فتنتي كتوت أخت كلالك هي بايكون انزهبك إجابير تقليلو لك كم سب بزي زبرق زبلج لج ورقة تقليل زي كون زبكا شجر يمت الكامش نعو مس فتن كان نعو مس حلف كيها نابت خالق ليفل يسكركا نعو مس فتح خايو شعون تاي تخونا لها عند عبيخا التحساس باخان الرأيها أبهيوتن عند عبين عند مكرني خيدا الله مالتي سلازم نزي تأزازي نزي توهي بكازلو أيه جزء مس فتسمكا مس ودعها إخان أبتي بروموشن وين أبتي عبيت تسجر تزي كوي نقول حنساب عبيت نتيرون تبيلون كمتسكا خيليو قصال زلو قصال نتكن ازي درت سلازخونه እግዚአብሔር ክፍትነ ካኸሎ ብሽግራትን ጸገማትን እንዳምጽይዝ ፍትነካ ወይ ኣብ ህይወትካ ዝኽሰቱ ክስተታት ከተስተውዕለሎም ክትከላለካ ንምንታይ ናባይ መጽ ዘይኮነ እንታይ ክምህረን ስለዝደለየ ዝሽግር ዝመጽኒ እንታይ ዕብየት ስለዘሎ ወይ ኣብ ህይወተይ እንታይ ለውጥ ስለዘሎ ወይ ዝሽግር ዝመጽኒ ንኽትብል ክትከላለካ ካለ መብዛሕትኡ ሰብ ነቲ ሽግር ክፈትሕ ከሎ ክንዲ ناتي مبجسي ويناتي سور حيزو كندزي جمر ناتي تقومون خفتح كابي بجس كابت فريز بجس سلام بيتسب عبد الله مو سلامكم بزح بال ما زي زبال اب سويسرلاند يزنبر بزح برودكت يشيت كابو حدا تواصلكمي انا خاني كاب دقت جزء ب100 جالن قال يكون حسور يبقى انا لكم شامبوتات لكم بيغاز هنا زيت سات هنا لكم كم زمستلالي كونتاكت بوروني كم وانا بجزاهم كنتين وين ولا عند اشرحكم مالتي كم توسخاتاوي كل شيء ندلينات بتقونكم كا كونتاكت بوروني حبيرنا نسرح مسوطهم بدقت قبروا لا مالتي بوناس يا زيا بنصا مالتي نسلستين ناي كريسماس قولينا لكم علينا زينا يوداتيا زين كان يا والد مالتي زين كان يا والد زي هاب حداش متيا زلا فلتات خونا زي كافرناتا زي 15 مليلتر جنت عينت سياتا جنا تبلا عندكم كينكم وي تبلو واساك سدلكم خليه يسالي صلايناخا وي شيطان نبلو وي ايغو نبلوخا انتي زغبر كابت فري تبغستد اخينكا نت فري طراي تقنطبتد اخينكا نتي حما وصيت طراي تقنطبتد اخينكا دس يزبلو عمرنا وي إيغونا مالتي نمنتاي دس زبلو نعقن طيب كاللها نتفرر غيس كاللها تسورغن الله صباح نكو خمليسو كيچبچبي امبشي خمان عبي خمصاناي مالتي سلازي شجرات ابزغاطمونا
ውረደይ ባብ ዘጋጥሙና ፀገም ከጋጥመና ከሎ እቲ ሱር እንታዩ ካበይ ክብገስ ኣለኒ ኔናይ እንተፈታሕኩ ብሙሉእቲ ሽግረይ ዝጠፊና ንሓስብ ኣለና መብዛሕትኡ ግን ሰብታዩ ናብቲ ፍረ ኸይድ ነታ ፍረ ንግዚኡ ቅልል ዝበለ ሽግር ረኽበላ ወይ ቅልል ዝበለ ፍታሕ ረኽበላ ወይ እውን ካብታ ሽግር ህድም ኢሉ ፀንሕ ተመሊሳ እታ ፀገም ኣብ ኣኸፊላ ፀንሑ እዚ ሕጂ ብዓብዩ ካብ ምንታይ ዝብገስ እስኻ ኣብ ነፍስኻ ትሰርሕ ኣለኻ ዶ ንነፍስኻ ትዕብያ ኣለኻ ዶ ንነፍስኻ ትሰርሕ ኣለኻ ዶ ንነፍስኻ ትኸፍላ ኣለኻ ዶ ናይ ሰባት ሽግር ክትፈትሕ ፍቐዱኡ ኮለል ትብል ትውዕል ተዳኺንካ ኣብ ነፍስኻ ዘሎ ኣብ ውሽጥኻ ዘሎ ፀገማት ግን ዘይትፈትሕ ተኾይንካ እዚ ሕጂ እቲ ሱር እንታይ እዩ ኣብ ነፍስኻ ክትሰርሕ ዋጋታትካ ክትፈልጥ ወይ ቫሊናትካ ክትፈልጥ ምኽኣል ጥራይ ንባዕሉ እንታይ ክገብረካ ክእል እዩ እቲ ሱር ናይ ፀገምካ ፈሊጥካ ኣለኻ ማለት እዩ ካብኡ ተረፈ ግን ነቲ ቅልል ዝበለ ጥራይ ላዕሊ ዘሎ ሽግርካ ቅርፍ ኣቢልካ ልጊስካዮ እቲ ሱር ወይቲ መበገስ እንተ ዘልጊስካዮ ፅባሕ ንጎውን እታ ፀገምቲኣ ተመሊሳ ምሳኻ ኣላ ስለዚ ነቲ ፍረ ወይ ነቲ ውፅኢት ዘይኮና ክነልግስ ዘለና ሽግራት ከጋጥሙና ከለዉ ዕንቅፋታት ከጋጥሙና ከለዉ ውረደይብ ከጋጥመና ከሎ ምልስ ኢልና ካበይ መፅዩ እዚ ነገር እዚ እንታይ ስለ ዝኾነ መፅዩ እንታይ ስለ ዝኾንኩ መፅዩ ተመሊስና ናብ ነፍስና ምጥማት ከድልየና ስለምንታይ መፅኒ ንኻልእ ሰብ ብሌም ምግባር የድልየካኒ ብሰንኪ ሓፍተይ እኮ ብሰንኪ ሰበይተይ እዩ ብሰንኪ ደቀይ እዩ ብሰንኪ በዓል ቤተይ እዩ ምባል የድልየካኒ ኣነኸ እንታይ ጉድለት ኣለኒ ናብ ነብስና ምልስ ኢልና እንተዳሪና ዝኾነ ነገር ፍታሕ ክንረኽበሉ ንኽእልና መብዛሕትኡ ሰብ ግን ኣብ ክንዲ ንነብሱ ዝወቅስ ካብ ነብሱ ተበጊሱ ሽግሩ ክፈትሕ ክንዲ ዝብገስ ንሰባት ምውቃስ ከም ዓመል ገይሩ ስለ ዝሓዞ ብሌም ምግባር ስለ ዝለመድና ዝመፀ ሽግርና ክንፈትሖ ይንኽእል ኢና ምክንያቱ ሓላፍነት ኣይወሰድናን ዘለና ማለት እዩ ስለዚ ሽግራት ተደጋጊሞም ክመፁኻ ከለዉ እንታይ ስለ ዘጉደልኩ ኸውን መንፈሳዊ ህይወተይ ስለ ዝጎደልኩ ደኸውን ርእሰይ ስለ ዘይዕብየኩ ደኸውን ስለ ዘይተለወጥኩ ደኸውን በተሓሳስባ ስለ ዘይተለወጥኩ ደኸውን ብዕቤት ብገንዘብ ስለ ዘይተለወጥኩ ደኸውን ኢጎይ ስለ ዘይልገስኩ ደኸውን ፓራዳይም ሽፍት ስለ ዘይገበርኩ ደኸውን ኢልና ናብ ነብስና ምልስ ኢልና ክንርአ እንከላልና ፍርሐይ ስለ ዘይሕወይኩ ደኸውን ትራውማይ ስለ ዘይተላቐኩ ካብ ፍርሐይ ካብ ትራውማይ ስለ ዘይተላቐኩ ደኸውን ኢልና ኣብ ነብስና እንተዳ ተመሊስና እትፍታሕ ኣብ ቅድሜና ኣሎ ካብኡ ስግር ኢልና ግን ናብቲ ፊትና ደሎ ሰብ ኢድና ነመላኽት ነዋጣው ተዳ ኮይና ብሰንኪ እገለዩ ብሰንኪ እገሊት እዩ ብሰንኪ ዝመንግስቲ እዩ ብሰንኪ ዝሃገር ኢልና ነዋጣው ተኾይና ግን ፈፂምና ክሳብ ዕድሜና ዝውዳእ ፍታሕ ንረኽበሉ ንኽእል ኢና ንሽግራትና ስለዚ ምልስ ኢልና ናብ ነብስና ምርኣይ ዝበለፀ እዩ ኣብ ህይወትና ቅድሚ ሕጂ ዝነበሩና ትራውማታት ወይ ፍርሕታት ክህልውና ክእሉ እዮም ነዞም ትራውማታት እዚኦም ክንፈትሖም ተዘይተበጊስና ብስነ ስርዓት ኮፍ ኢልና ግዜ ሂብና ጉልበትና ሂብና ክንፈትሖም ፈቃደኛታት ተዘይኮይና እዞም ትራውማታት እዚኦም ኣብ ፀፅባሕ እንዳተሓደሱ ተገብሩናዮም ከሸግሩና ክእሉ እዮም ስለዚ ሓደ ሰብ ካብ ሕማሙ ክዓውት ተኮይኑ ካብቲ ተደጋጋሚ ዘጋጥሞ ዘሎ ሽግር ክጋላገል ተዳ ኮይኑ ካብ ተደጋጋሚ ፍትሕ ተደጋጋሚ ባእሲ ተደጋጋሚ ቆይቁይ ተደጋጋሚ ዋትኤቨር ንበሎ ፋይናንሻል ክኸውን ክእል ድኽነት ሕማም ክወፅእ ተዳ ኮይኑ ናይ ውሽጣዊ ሰላም ዝስእነሉ ዘሎ መንገዲ ክወፅእ ተዳ ኮይኑ ዝሓለፈ ትራውማ ወይ ኣብ ግዜ ቁልዕነት ክኸውን ክእል ኣብቲ ዝሓለፈ ህይወት እውን ኣብዚ ምስ ዓበየ ዘጋጠሙ ሽግራት እውን ክኸውን ክእል ነዚ ትራውማ እዚ ነዚ ፍርሒ እዚ ከልግሶ ስለ ዘይከኣለ ስለዚ ትራውማኻ ካብቲ ሱሩ መበገሲኡ ከተልግሶ ፈቃደኛ እንተዳ ኮይንካ ሕጂ ከተልግሶ ተዳ ኢልካ ኩሉ ኣብ ህይወትካ ዘጋጥመካ ዘሎ ሽግራት ክትፈትሖ ትኽእል ኢኻ ነዚ ከተልግስ ተዳ ኮይንካ ከዓ መበገሲኡ በቲ ኦልድ ፋሽን ወይ ብዝሓለፈ በት ናይ ቀደም ትኸዶ ዝነበርካ መንገዲ ቀደም ትጥቀመሉ ዝነበርካ ሜላ ጌርካ ዘይኮነ ሓድሽ ክትሓውየሉ ትኽእል መንገዲ ሕውየት ከተምፃሉ ትኽእል በተሓሳስባኻ ኦኬ ብስጋይ ይሰርሕ ነይረ ኣብ ስጋይ ኣይኮነለይን ኣብ ኣእምሮይ ተሰራሐ ኮይ ኣብ መንፈሳዊ ህይወተይ ተሰራሐ ኮይልካ ካልእ ሓድሽ ቴክኒክ ከተምፅእ ትኽእል ኣለካ ሓድሽ ናይ ሕውየት መንገዲ ኢኻ ተምፅእ ዘለካ እዚ ኮይኑ ግን ነቲ ኣብ ኣእምሮኻ ዘሎ ቅድሚ ሕጂ ብስጋኻ ትፍትኖ ነርካ ኣይሰራሓልካን ኣብ ኣእምሮ ዘሎ ብስጋ ጌርና በፍጹም ከነሕውዮ ክንቅይሮ ይንኽእል ኢና ኣብ ኣእምሮና ዘሎ ፀገም ኣብ ኣእምሮና ዘሎ ሽግር ብስጋና ንኸዶ መንገዲ ጌርና ክነሕውዮ ይንኽእል ኢና
نتي بأمرنا زلو بمنفس كنعري نخلينا بمنفساوي هيوتنا عرينا نتي بأمرنا زلو بأمرو بتحساس بخا كنعري نخلينا سلازي ناي قدم زحالفه أرجيت هكايدا أرجيت منجدي تتكمل زنبركا جديفكا انتي تجبرك حشاني اسكبز منجدي سخفتنا بتحساس باي بسمعيتي بحسابي جيرك كلوت أخفتني الكا كتحسب كلها زيادة نبت منجد كي تخليها كله أبناتي تمرتي أبناتي كلاس تدعمت يخم ناي 10 سومون تمرت لني 10 سومون ناي بلعلي 3 ور حيز أنح ناي حبار كلاس لنا بزوم زكايد مالتيو حجي ناي سنبت مزجبات جميرة أو تدعمت يخم بسنة سرعة إزخن بلوت أنا حنا ناي تروماها فرحها كونفيدنس كات في خيزل لها أتحسس بها تقليلك هادي مزولو منفسك هادي مزولو بيجو تبعيد كذا لها بكيم تبعيد كذا لها أبحث سير جزية تقرفلو دينك زغنة تمرتي علني أبت تمرتي متيهم تمزجبو تليفون أبلع على قد فولكمي ويون أبزي أبنا يوتيوب بايو أب تيك توك أب فيسبوك تروحوا تقوليهم نعطي تليفون بعبيون أبزل على قد فولكمي سلازي أو متيهم هيوتكم تلوتلو سربة تخاولوا تتمثلوا بارادايمكم شيفت تقبلوا إيجوهم تقرفلوا من جدي كتفتروا سلازخونكم أبت كلاس كتمثلوا يعدمكم علىهم بسترفة لما عندكن إذا زمت أخوة حسب تداقا قام شجر كجات منا خلو أبكندي نبتي شجر نتمت وي نبتي متينا زلو تجمعت كند نتمت نمنتاي متيني انتاي سلازخونكم نمنتاي نعيت رايز متيني كند نبل انتاي كمهرنيو إذا نجار زنا بايزمت زولينا ناب نفسنا ملسينا وين تاي سلازوق دول كخون انتاي زقودا لأن نجار سلازولينا ناب نفسنا ملسينا كرت داخلنا كله بهوتنا زمت شجرات كله أبهوتنا زجات من عنكباتات بملوخ في التحلنا نلوم زد على هو فيديو زيات مسنيرة كسام وداتا تسنيلكم سلسمعكمني قبل بيزا مسكنكم مساكم تناحو محاري كله سسنا يمنيلكم بروح مشهد